السلام عليكم خوتي خواتاتي، كي دايرين بخير؟ لاباس عليكم؟ كنتمنى انكم تكونوا بخير وعلى خير. مرحبا بكم معايا في الفيديو جديد. هذا الدرس ديال اليوم غادي نطرقوا ليه الكلمات دول الاسئله وانواع الملابس وانواع الاكل الاطعمه. نبداو على بركه الله. كم، combien، يعني ملي كتبغي تسول على شي حاجه او بغيت تشري شي حاجه كتقول combien ça coûte. combien ça coûte يعني كم ثمن هذا الشيء. يعني هذا مثال، كم combien يعني ملي تسول على شي حاجه شحال الثمن ديالها كتقول combien. كم من، combien de. combien de. Combien de livres as-tu pris? Combien de livres as-tu pris? شحال نتاع الكتب، يعني شحال نتاع الكتب خديتي. كم من، combien de. ملي كتبغي تسول على شحال من حاجه اولا شحال شريتي من حاجه اولا شحال عندك من حاجه غتقول combien de وتتبع ليها الشيء اللي بغيتي تسول عليه. كيف، comment. comment. comment est ton chien avec les gens? comment est ton chien avec les gens? comment يعني الحال، بحال تسول على الحال، كيف حالك ولا كيف هذا الشيء ولا كيف يعمل هذا الشيء بحال هذا الشكل. يعني comment est ton chien avec les gens؟ كيفاش داير الكلب حاشاكم ديالك مع الناس، يعني واش هو لطيف، واش كيبغي الناس، واش ما كيبغي الناس. يعني هذا السؤال comment، كيف. لماذا، pourquoi. pourquoi. pourquoi es-tu en colère? pourquoi es-tu en colère؟ لماذا يعني لماذا أنت غاضب أو علاش مقلق. pourquoi es-tu en colère؟ لماذا. متى، متى. quand. quand. quand arrive-t-il؟ quand arrive-t-il؟ متى سيحضر أو إمتى غادي يجي. يعني كتهضر على أي شخص ولا الوقت ولا رونديفو أولا حفل أولا أي حاجة. متى، quand. quand. الآن غندوزو الأنواع ديال الأكل. أنواع الأكل. وبالنسبة لهاد المواضيع إلى شي حد ما فهمش شي حاجة أولا كان أي سؤال كتخلوا لي الكومنتير وكنجاوبكم avec plaisir. نبداو أنواع الأكل. خبز، du pain. du pain. الخبز، du pain. du pain. لحم، de la viande. la viande. لحم، la viande. pizza، une pizza. une pizza. زبدة، du beurre. du beurre. بيضة، un œuf. un œuf. إلا كان الجمع البيض des œufs. des œufs. بيضة un œuf. كعكة أو كيكة، du gâteau ولا un gâteau. du gâteau. biscuit، des biscuits. des biscuits. hamburger يعني راه متطابق. un hamburger. un hamburger. دجاج، du poulet. du poulet. batata، des pommes de terre. des pommes de terre. jaune، du fromage.
du fromage. Croissant, un croissant. Un croissant. Chocolata, عفوا, du chocolat. Du chocolat. Hot dog, un hot dog. Un hot dog. سمك, du poisson. Du poisson. اعتذر هناك غلط, يعني 2S. Du poisson. بطاطا مقلية, des frites. Des frites. Des frites. حليب, du lait. Du lait. وانتبهوا لأن حليب du lait والسرير le lit. Le lit. والحليب du lait. Du lait. يعني في السرير ما كاينش هاد الأ. هاد الأ كيتحيد كيولي سرير. حلويات. الحلويات ماشي بمعنى أنه الحلوى ديالنا, وإنما كتعني السكريات. دي بونبون. دي بونبون. الآن ندوزو لأنواع الملابس. الملابس. les vêtements. les vêtements يعني مجموعين كلهم, يعني الملابس راه كلهم كلمة الجمع, يعني جميع الملابس c'est les vêtements. الملابس النسائية les vêtements féminins. les vêtements féminins. الملابس الرجالية les vêtements masculins. les vêtements masculins. الملابس الداخلية les sous-vêtements. les sous-vêtements. انتبهوا, علموها بهاد السو, لأن ملي كتكون السو يعني راه دائما تحت. sous la table, تحت الطاولة. sous les vêtements يعني راه تحت الثياب, يعني راه الملابس الداخلية les sous-vêtements. ملابس صغار les vêtements de bébé. les vêtements de bébé. ملابس الشتاء les vêtements d'hiver. les vêtements d'hiver. إلا عقلتو على الدرس اللي فات هضرنا على الفصول. l'hiver الشتاء. سروال, un pantalon. un pantalon. تنورة أو صاية une jupe. une jupe. رداء من الصوف يعني تريكو, احنا يعني كنقولوا ليه بحال الفرنسي يعني تريكو. un pull ou un tricot. un pull ou un tricot. قميص يعني أو قميجة. une chemise. une chemise. فستان أو كسوة. une robe. une robe. جورب أو جوارب يعني باللغة الدارجة هي التقاشر. une chaussette. des chaussettes. une chaussette. des chaussettes. حذاء أو أحذية, صباط. une chaussure. des chaussures. une chaussure. des chaussures. والحذاء الطويل une botte. des bottes. une botte. des bottes. أحذية رياضية des baskets. des baskets أو سبرديلة كما كنقولوا ليها بلغتنا, سبرديلة. des baskets. سترة une veste. une veste أو blouson. blouson. معطف un manteau. un manteau يعني هو المونطو, كنقولوا يعني حتى حنا كنقولوا باللغة ديالنا مونطو. قميص un t-shirt. قميص أو تريكو نصكم. un t-shirt. un t-shirt.
هاد الكلمة جاية من لونجلي. تي شيرت. شورت. ان شورت. ان شورت. وزرة. une salopette. une salopette. و survêtement كنقولها survêtement حتى حنا أو survêt أو بدلة رياضية. un survêtement. un survêtement. معطف. un imperméable. un imperméable. غطاء الرأس أو طاقية. un bonnet. un bonnet. قبعة. un chapeau. un chapeau. شابو يعني بحال داك الشابو اللي كيلبسو صحاب الفروسية أو يعني شابو قبعة، حيت كاين باغ اكزومبل اون كاسكيت حتى هي كاسكيت، يعني كنقولوا لها كاسكيت ولكن الا جينا اللغة العربية راه قبعة حتى هي. دونك كاين الشابو كاسكيت. كاسكيت راه كنقولوا كاسكيت باللغة ديالنا يعني عادي. حزام. une ceinture. une ceinture. وشاح أو شال. une écharpe. une écharpe. لباس داخلي. une culotte. une culotte. سروال داخلي أو ملابس داخلية. un slip. un slip. بيجاما أو ملامة يعني لباس ديال النوم. un pyjama. un pyjama. فوالا خوتي، هذا هو الدرس ديال اليوم. كنتمنى انكم تكونوا استفدتوا وحفظوا مزيان هاد الكلمات، يعني راه كلهم اساسيين، يعني اللهجه او اللغه باش تهضر الفرنسي يعني كلهم مهمين. هاد الكلمات ديال الاسئله والملابس والاكل، يعني هادو هما الكلمات اللي محتاجينهم ديال تولي جور، يعني ديال تولي جور. يعني الهضره كنهضروا عليهم دائما، اللباس والاكل والاسئله يعني والالفابي، يعني شي حوايج ديال دائما. كنتمنى ان هذا الفيديو يكون نال الاعجاب ديالكم. ما تنساونيش باللايك وبالاشتراك في القناه باش نواصل ان شاء الله مجموعين. حد موفق. الى الفيديو الجاي باذن الله.